موسم یک سراں کیچ وشیں۔ آ سنگتا پیداگ بداریں، بند مکا ہو۔ بیال تا۔ وعلیکم سلام۔ ڈاڈو وشے برابرے، طبیعت وشے برابرے، الطاف جان ڈاڈو وشے برابرے، ٹھیک ٹھاک ہے، برابرے وشے جوڑے برابرے۔ واجہ پسند تو جوڑے۔ بے سوال اس میں ڈاڈو وشے برابرے، لیبر ہوگا ہے۔ مارا ابرش دل ترک کو بڑی چیز مارے گونڈ۔ اے سنگت ماشاءاللہ لیبر ہوگا، کرکٹ ءَ سکیں ویڈیو چاروکاں۔ الطاف بلوچ، تئی نام کے بو؟ عبدالمالک۔ عبدالمالک، ہاں۔ بلال آفریدی۔ ہاں، چون میں ویڈیو وش بنت مارا؟ ہاں۔ منتوار۔ انجوائے، انجوائے بی بزاں۔ منتوار شمے باز باز۔ اے جانے پول ہما شاعرے کہ زندگی زندہ دلی کا نام ہے۔ مردہ دل اکثر فیل ہوتے ہیں نا۔ زندگ مردم زندگ بعد خوش بھی بھی نا۔ ہاں۔ نہ، شما زبردست ہے یار۔ شما کم از کم مردمان ہما کسانے جو یوتھ ہستا، آیان بھی چیزا پیش دارگا کہ یہ چیز کنگ لوٹی تھی۔ لوٹی جی، ہاں۔ یہ چیز شر ہے نا مردے۔ ہاں۔ چونا بھی مردے ٹائم پاس ہے، انجوائمنٹ بھی۔ ہاں۔ ما لیب رہے گا، لیب مقصد ہے، ہاں، چی دل ہے۔ بڑا ہو۔ بلے ہما ٹائم پاس ہے، مردم مشغول ہیں۔ مشغول ہیں، یہ چیزاں چہ مردے جند کمو بچی، بچی، ہما نوکیں نسلے کہ گونڈیں ہستا نا۔ جی ہاں۔ آ پدا دیما ہمے چیزا لوٹاں کہ دیم روی کنا لیبا، مثلا ویڈیو یا ٹائم پاس کنا، ہمے چیزے ذریعہ ہیں۔ حقیقت ہے۔ بہرحال ما شما ویڈیو سک پسند کریں، ما سک چاری۔ ارے یار، بیبی ما اولی اولی کمنٹ داتگا گندے تو بس داتگا، بلال تو گپا بس منا ما کجا؟ فیس بک کا؟ ما گندے کمنٹ داتگا فیس بک کہ ترا یو فون دیں۔ ہاں۔ بڑے یار، اسے گپا کرتے ہیں، نظام ما ہمائی حال چارگا ہیں۔ درگیجگا ہیں۔ شر، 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 منتوار، منتوار شما باز باز، شر جان منتوار۔ ہاں، ہاں۔ ہاں۔ ہدایت اللہ۔ ہدایت اللہ۔ ہدایت اللہ بلوچ، ماشاءاللہ، یہ ویڈیو ما ہمیشہ چارگا ہیں اور میرا طارق۔ میرا؟ میرا طارق ہے۔ میں لیویز والا چوک میں تھا۔ ہاں۔ دومی نیمگا میرا طارق۔ ہاں۔ بہرحال ما گپر شمارا اپریشیٹ کنیں، یکی وشی کہ شمارا یہ شوق چون پیدا بوتا تے توکا، یعنی ویڈیو ہے؟ یہ شوق اشیں کہ پیسرا ما چہ سماجی زیادہ کار کتا نا، علاقہ واسطہ برو مرو پانی چیزانی پدا گڑا دوبارہ منا ہدایت اللہ دپا کا، ہدایت اللہ منا گو کہ پن توکا منا شوق ہستے تو بیا گو پن توکا۔ پدا ہدایت اللہ منا برتا گو ہمیں پن توکا، ما پدا ہمیں دیما شوق زرتا۔ بلوچی فلم ایکٹرانی توکا، ہاں۔ تئی شرتریں پسندیدہ ایکٹر کجام ہے کہ ترا انسپائر کتا، ترا متاثر کتا؟ ہدایت اللہ، تئی کجام ہدایت اللہ چیزاں شرتر زان؟ من ایشی کہ درو قابل احترام، سجویں ازمکار شر انت۔ درو مارا درو بھی پسند کنگا آیاں۔ ہاں۔ اور درو بھی شر مارا پسند بھی کنگا آیاں، مارا منگا آیاں بھی، ما ہاں۔ آیاں بھی چارگا آیاں، آیا پسند کنگا آیاں۔ ہاں۔ ہاں، گوشی منی جو فیوریٹ ہے انور غلام ہے۔ ہاں۔ سک متاثر کتا۔ ہاں۔ اور مرچی فیس بک ہے گبار بلوچ ہیں۔ ہاں۔ اور تو ہے۔ ہاں۔ باقی میاداد۔ میاداد ہیں۔ ماشاءاللہ شما من ایکٹنگ مرچی دورہ ما شمارا چارے۔ ہاں، ماشاءاللہ انور غلام ہے، وشیں ڈائیلاگ بتگا، گپ بتگا وشیں۔ جو کہ منی فیوریٹ ہے۔ ہاں۔ اچھا گبار بھائی، ہاں۔ تو چی گوشگ لوٹے؟ مشکلات چی ہیں؟ دا مقصد میں ما بلوچی فلم جو است موسٹلی کت نہ کنیں۔ مشکلات چی ہیں جو کہ ما در پیش مارا بوگا ہیں، جو کہ ما فرض کن یہ قابل نہ بوگا ہیں کہ ما یک شریں فلمے جوڑ بکنیں؟ اے مشکل اشاں کہ مردم ہما چیزا تو لوٹے، ہما سہولت فلم واسطہ آ چیز ترا دست نہ کپاں نا۔ نو ہما چیزاں تو یک جاگہ کت نہ کنے، یعنی ہمیں ہر یک گیش وت نہ ایں، گران نہادی آ چیزا۔ نو ہمیں چیزا کہ فلم یعنی چیز یک جاگہ کنا گران ہے، کم مشکل ہے نا۔ گپر من ترا جستی کناں کہ آ کجا ایکٹنگ ہے بلوچی جو کہ ترا سک باز پسند بوتا، زیادہ تر تو پسند ہے اور آئیے بکن بھی ہے؟ ایکٹنگ میں ہمیں ڈائیلاگ، ڈائیلاگ کہ میں وت وتا ہمیں گپاں جنے نا، ہمیں گپ مارا گیشتر پسند باں۔ اچھا، کجا ڈائیلاگ ہے جو کہ ترا پسند ہے؟ ڈائیلاگ مارا باز پسند ہیں۔ ہاں۔ ہمائی تو ہما بازار اشتگا تی ساک عزت بتا۔ بلے گبر۔ ہاں۔ ما شتاں بازار بھی تئی بلائی عزت ہے۔ ہاں۔ قصہ بیار۔ ما شتاں بزاں گور والائی کرا۔ ہاں۔ گوری تاپتگا ایرتاں دیما مکو دائے گور بدے، دو دانگ دا یکی پیر کتم کہ اے تو پہ تو شی گپارے دوستی وجہ گپارے من اداکاری دوست با۔ او تی سر ببا، تو بینکیا بوشتے نے، ہزاری بداتے من نام بگفتے، کلا اس کو گوشت والا ہی کر رہا بوشتے نے، کیلو گوشت داتے گا۔ 14 نا گرہ تو مشد میں عزت خراب کو۔ بلے من ہزاری کی بی بیت من بینکا شتگ اتانی من دئی کی کیسگا کپتن کجا بینکا روگ بے۔ یا جاگہ تی عزت سک بی۔ وہ کجا وقت؟ کجا جاگہ بارے؟ ہما تئی وفادیا رند جنازہ سک باز مردم کے۔ منی عزت، عزت تو نہ گندے، بلے منی گندا پتا نا۔ منی چکار عزت۔ نہ، نہ، بلی، بلی۔ یہ بدے، یہ کیمرہ، کیمرہ مین بھی۔ ہاں، انشاءاللہ، سلامت بات ہے۔ ہم اے بلوچی زبان۔ ما وزانہ کہ شما چون بلے مارا کی چیزیں بھی ما شمارا وا سپورٹ کتگا، شما میں ہوں، ہستی لیبے چیزیں، بلے ہمیں وڑا ان موسم نا۔